یونیورسٹی آف تربت ءِ فیکلٹی آف لیگل ایجوکیشن ءِ بندوبوج ءَ دو روچی میان استمانی کانفرنس ءِ مرچی دومی روچ ءَ ہلاس بوت۔ دو روچ ءَ دائمی دیمروئی ءُ سوشل سائنس ءِ بنگپ ءِ سرا ملکی ءُ درملکی پروفیسر ءُ زانتکاراں کساس 45 پٹ ءُ پولی پیپرز پیش کت۔ وھدیکہ درملکی پروفیسراں ویڈیو لنک ءِ وسیلہ ءَ مقالہ پیش کت انت۔ گڈی روچ ءِ ہاسیں مہمان کمانڈر باران کورپس بلوچستان لیفٹیننٹ جنرل سرفراز علی ات۔ آئی ءَ کانفرنس ءَ چہ تران کت ءُ گوشت، اے کانفرنس ءَ چہ امن ءُ دیمروئی ءِ حوالہ ءَ دنیا ءَ شریں کلوہے روت۔ کانفرنس ءَ پد اسسٹنٹ پروفیسر انگلش ڈیپارٹمنٹ شامیر بلوچ، کانفرنس ءِ چیف آرگنائزر ءُ ڈین faculty of legal education professor doctor گل حسن بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اولی گپ ایش کہ اے کانفرنس ءَ ما کنگ ءَ ایں، یونیورسٹی آف تربت کہ کنگ ءَ ایں، ادا لا فیکلٹی ءِ تہا اے اولی علمی کانفرنس ایں، انٹرنیشنل کانفرنس ایں، سسٹینیبل ڈیولپمنٹ گولز ءِ سرا۔ اے کانفرنس ءِ توکا ما مختلفیں ٹاپکس آنی سرا استیں مردم لوٹائینتگاں، چہ در ملکا نو پیپر وان بوتاں مختلفیں ملکاں چہ، او پاکستان ءِ تقریباً بازیں یونیورسٹیاں چہ 45 استیں پیپر وانگ بوتاں۔ ایشی ءِ لانگ ٹرم کہ ما گوشیں آئی ءِ یک اثراتے کہت ایں، یک کولیبریشن ءِ، ہمکاری ءِ، مئے ادے مردمانی گوں ایندگہ یونیورسٹیانی بھی تحقیق ءَ را ردوم رسیتیں، پولکاری ءِ پڑ ردوم زوریتیں۔ ابید چرشی ءَ چہ انوں کہ اتکگ سیالکوٹ یونیورسٹی ءِ وائس چانسلر ءَ ادے تربت یونیورسٹی ءِ 10 اسٹوڈنٹانی واستہ اسکالرشپ اناؤنس کتگ ءُ گوشی ما وتی خرچہ ءَ چہ بریں۔ اے تربت ءِ تاریخ ءِ تہا منی خیال ءَ اے وڑیں یک 3 ڈے انٹرنیشنل کانفرنس کہ ادا ٹہینتا، اے سکیں بلاہیں ایشی لانگ ٹرم افیکٹس باں۔ اے فرسٹ ٹائم من گندگ ءَ اوں کہ یک انٹرنیشنل کانفرنس ءَ سجیں دنیا ءَ اکیڈمیشنز آتکگاں، کنٹریبیوٹ کرتا، پلینری سیشنز بوتا اور ڈسکشنز وغیرہ بوتا، گپڑی پیپر ایشاں پریزنٹ کرتا۔ من گوشیں تربت ءِ واستہ ایز اے ہول اور مئے یونیورسٹی ءِ واستہ ان پرٹیکولر یک سکیں بلاہیں اپرچونٹی والا گپے بوتا اور شمیشی ءَ راہ پچ بی دیماتر ءِ واستہ اور گیشتر اے وڑیں انٹرنیشنل کانفرنس بنت ایں۔ گڈ سرا کور کمانڈر بلوچستان سرفراز علی ءَ وائس چانسلر ڈاکٹر جان محمد، ڈاکٹر گل حسن، کانفرنس ءَ پٹ ءُ پولی مقالہ پیش کنوکیں پروفیسرز شیلڈ دات انت۔ اے وڑیں میان استمانی کانفرنس ءَ چہ فیکلٹی ممبرز ءُ نودربرانی درمیان ءَ پٹ ءُ پول ءِ حوالہ ءَ چہ یک نوکیں جہدے بنا بوت کنت انت، بلے ایشی کہ سرکار، بیوروکریسی ءُ در سرکاری ادارہ اگاں پٹ ءُ پول ءِ بنیاد ءَ چہ فیصلہ ءُ عمل بکن انت انت، گڑا دائمی دیمروئی بوت کنت انت۔ ادارکی دیمروئی ءَ چہ دنیا ءِ مقابلہ بوت نہ کنت۔